دستور آہدے رت روندے۔ گھل ڳئی ہے کربلا۔ کوئی اماں المصائب او بی بی ہے، جیڑھی قافلے دی سالار ہے۔ جابر آہدے اوں پور دے چھوٹے ٻال آہدن ساݙا غازی رشتہ دار۔ آہدے مولا ترے محملاں دا پور ہے، ہک ماری ہے جیڑھا رات ودا روندے۔ نوکراں، نوکراں، جتنی واری آکھو پڑھدا رہساں۔ کوئی اماں المصائب او بی بی ہے، جیڑھی قافلے دی سالار ہے۔ جابر آہدے اوں پور دے چھوٹے ٻال آہدن ساݙا غازی رشتہ۔ اتنا ہی میں پڑھنا۔ 53 چوں ترے محمل۔ میں فضائل اسے توں تھوڑا پڑھیا، چونکہ اڄ دن ہے رووݨ دا۔ 10، 12 منٹ جیڑھے بچ ڳئے، او مصائب دی نوکری کردے ہیں۔ سال دی محنت تے صرف 5 یا 6 منٹ ملدے، اوہدے بعد ہک ویݨ کریے۔ 53 چوں ترے محمل۔ پچھلے مائیک بند کر ݙیو سائیں، ایہدا ہو سکدا ہے تے تھوڑی جہی آواز ودھا ݙیوے آئے۔ 120 چوں 12 بیبیاں، 84 چوں نو یتیم۔ بزرگ آہدے ہے کہ اتنا سارا قافلہ لے کے سجاد پھر وی جیندا شام ٹریا۔ اتنی ہائے کرے آئے بھئی نال آلا مومن کم از کم قبر اچ گواہ بݨ جائے۔ دور یزید دا تے مومن نہ چھپ کے روندے آئے۔ تساں رنے کرو حسین علیہ السلام نوں، شبیر دیاں بھیݨاں دی حسرت ہے۔ بھرا نوں روݨا نہ عالیہ دی حسرت ہے۔ پھر مجلس حسین اچ بیٹھے کرو تے گریہ کیتا کرو، ہائے کر کے ہنج آ جاوے۔ چونکہ پردے اچ یقیناً شام دی شہزادی تشریف فرما ہے۔ اور اڄ تاں بی بی ماں دی مکاݨ جھلݨ آئی ہوسی۔ سید سجاد ترے محملاں دا پور لے کے تے شام توں کربلا آلے رستے تے حبیب شاہ جی ٹر پئے۔ دور یزید دا، بزرگ پئے فرمیندے ہن بھئی بندے چھپ کے روندے آئے، ڈر کے روندے آئے۔ او آہدے ہن کہ ہک زمیندار ہے جیڑھا زمین دے بنے تے بیٹھا ہے، اوہدی دید جیڑھی ہے نا شام آلے رستے تے۔ تھوڑی دیر بعد ݙٹھس تے دھوڑ اٹھی، دھوڑ ہٹی تے ترے محمل تے ہک مہاری۔ قافلہ ویکھ کے، آسمان دے پاسے ویکھ کے آہدا ہے، میرے اللہ نت مسافر ولدن، کدی سݨساں جو علی دیاں دھیاں ہی ول آئیاں۔ اس ایݙا سوہݨا ویݨ کیتا، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ یقین سارے شامل ہووے آئے سائیں، او جتھوں تک نگاہ ہے، سارے بی بی پاک نوں پرسہ ݙیوݨ آئے ہو، سارے شامل ہوسو تاں میں ویݨ کر ݙیساں۔ اس ویݨ کیتا تے دا ویݨ علی دی دھی دے محمل نال ٹکرایا۔ میری سیݨ زخمی ہتھ نال محمل دا پردہ ہٹا کے آکھیا، سجاد محمل روک۔ فرمایا، اماں حکم کرو۔ بی بی آہدی، ونڄ اس نوں بلا۔ سید سجاد آہدے، اماں کون ہے؟ فرمایا، میرے شبیر دا عزادار ہے۔ تے سجاد ایݙے اوکھے دور وچ وی جیڑھا سن روندا ہے نا، میرے بھراواں روندا ہے، مینوں بڑا ہی چنگا لڳدا ہے۔ سید سجاد دی حالت کیڑھی لکھی ہے علماء؟ او لکھدن کہ 24 سال دی عمر ہے۔ کمر جھکی ہوئی، اے داڑھی سفید، اکھاں چوں رت ہے۔ کجھ کجھ لفظ چھوڑ رہیا، ناراض نہ ہووے، چونکہ بادشاہ دے ڈھیر سارے ذاکر تشریف فرما ہن، لمبا نہیں پڑھنا۔ سید سجاد پھپھی دا آکھا من کے اس زمیندار دے کول آ ڳئے۔ زخمی ہتھ متھے تے رکھ کے باقر دے پیو آکھیا، بندہ خدا، میرا سلام ہووے۔ اس روندیاں اکھیں نال سر چایا تے مومن سید سجاد دے پاسے ویکھ کے آہدا ہے، ٻڈھڑا، میرا وی سلام۔ عزادار جیڑھا اڄ ہائے نہیں کر سڳیا۔ فرمایا، میں ٻڈھڑا نہیں، میں بیمار ہاں۔ آہدے، بیمار ہیں تے علاج کرا۔ فرمایا، بیماری او لڳی ہے جیندا جہان وچ علاج ہے ہی کوئی۔ آہدے، بیماری ݙسا سڳدے ہیں؟ فرمیندن، غیرت۔ کتھوں لڳی؟ بازاراں چوں۔ کیویں لڳی؟ ماواں دے سامݨے بدمعاش نچدے ویکھ۔ سید سجاد دا چہرہ ݙٹھس، بادشاہ دے چہرے دی تلاوت کر کے آہدے، تہاݙے ناں توں میں واقف نہیں، قبیلہ میں ڄاݨدا نہیں، مگر تہاݙے چہرے دی کشش توں میرا دل کردا ہے میں تہاݙے نال کوئی بھلا کراں۔ آیا ہی نہیں جیڑھا ہائے نہ کر سکے۔ زمین تے جھݨ کے سید سجاد آہدن، تیری بڑی مہربانی، بڑے عرصے بعد کسے آکھے میں بھلا کراں، نہیں تاں میں لوگاں انج ماریا ہے جیویں بے وارثاں نوں ماریا۔ فرمایا، بھلا کیڑھا کرسیں؟ آہدے، بیمار ہے، اکھاں چوں رت پئی واہندی ہے۔ سید سجاد دا ہتھ نپ کے آہدے، اتھوں 2 میل دور ہک بستی ہے، جیندا ناں ہے کربلا۔ امام سر چایا۔ اچھا۔ آہدے، او جگہ ہے جتھے لا علاج مرضاں دا علاج ہے۔ تلہ گنگ آلیا سید سجاد دا ہتھ نپ کے آہدا ہے، چل تینوں اوتھے لے چلاں جتھے او ہستیاں ستیاں پئیاں ہن جیڑھے فرشتیاں نوں شفا ݙیندے ہن۔ سید آہدا ہے، نہ روا، جداں میں ونڄݨا ہے، رات بعد ویسی۔ ہائے، ہائے، اتنی ہائے کری، نال آلا گواہ بݨ جاوے۔ سید آہدا، نہ روا، جداں میں ویساں، میری مرض ودھ ونڄݨی ہے۔ سید سجاد دے پاسے ویکھ کے آہدے، مرض کیڑھی؟ آہدے، مرض ڈھیر ہن۔ پہلی مرض ہے، 80,000 بدمعاشاں چ میری ماں دا برقع لتھا۔ میری ݙوجھی مرض ہے، میرے پیو دا قاتل میری بھیݨ نوں تماچے مریندا رہیا، میں چھڑوا نہیں سڳیا۔ تریجھی کیڑھی مرض ہے؟ سجاد آہدے، 10ویں دی ݙیگر آئی، او ساݙیاں خیمیاں نوں بھا لڳی آئی۔ میں مڑ کے ویکھیا ہا، زینب دے وال کھلے ہوئے آئے، دوئیں ہتھ سر تے رکھ کے پئی آہدی آئی، پیا داج لٹیندا ہے، او تیری بھیݨ اجڑی دا کوئی وس لڳدئی تاں لائے آش مر ڳیا۔ مرحبا، ماتمی سر تے ماتم دا ہتھ رکھے۔ جتنے ماتمی ہو سر تے ماتم دا ہتھ رکھیا ہے۔ لمبا میں پڑھنی نہیں، بابا جی راضی رہیا ہے، میرے حصے دی مکاݨ ہو ڳئی ہے۔ سید سجاد نوں ہتھ ٻنھ کے آہدے، تیریاں مرضاں سݨن دے قابل نہیں۔ سید آہدے، توں کیوں رُنّا ہے؟ آہدے، میرا ذاتی نقصان ہے۔ سید آہدے، ݙسیا، متاں تیرا تاں میرا نقصان ہک ہووے۔ اے آہدے، نہیں، میرا ذاتی نقصان ہے۔ سید سجاد نوں پک ہو ڳیا جو مومن ݙر ڳیا۔ او تلہ گنگ آلیاں دی کنڈ تے ہتھ رکھ کے آہدے، جنوں روندا ٻیٹھے، اوہدیاں بھیݨاں دا وس ہی ݙسا۔ بھیݨاں دا نام آیا، سجاد دے پاسے ویکھ کے آہدے، سݨ میرا پیر آ، جیندا ناں حسین آ۔ سال پہلے اسے جنگل وچوں تسا ماریا ڳیا۔ شامی اوہدیاں بھیݨاں نوں قید کر کے شام لے ڳئے۔ آہدے، میں نت مسافر ویندا، آسمان ول ویکھ کے آہدا، میرے اللہ، کݙاں زینب وی ول آسی۔ چاؤ حلقے دے ماتمی ہتھ، میں آخری سطر آکھاں۔ آہدے، میں نت دعا کردا، میں اپݨے پیراں نوں رونا۔ سید آہدے، میں وی تیرے پیر نوں رونا، فرق اے توں پاݨی رونا ہے۔ سجاد آہدن، میں رت ودا رونا۔ آہدے، توں وی عزادار ہیں۔ سید سجاد آہدن، میں وی تیرے پیر دا عزادار ہاں۔ مومن ٻاہیں ودھا کے آہدے، آ مل ڳل آ، ہݨ رل کے مکاݨ ݙئیے۔ سید آہدے، ہݨ اتھے نہیں، انہاں محملاں دے قریب۔ او جیڑھیاں پردہ دار ہن، او وی تیرے پیر دیاں عزادار۔ آ محملاں دے قریب مکاݨ ݙینے آں۔ تلہ گنگ آلے اڳوں اڳوں امام ہے، پچھوں پچھوں مومن ٹر پیا ہے۔ محمل دے قریب آ کے سجاد آہدا ہے، اماں، مومن آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، سجاد نوں آکھو ویݨ کرے، جیڑھا کلھا ٻہہ کے پیا کردا۔ مومن آہدا، لکھ واری آکھاں، میرے اللہ، نت مسافر ولدین، کݙاں سݨساں جو علی دیاں دھیاں۔ عزاداراں دے ویݨ ودھدے آئن، علی دیاں دھیاں دے وال کھلدے آئن۔ ترے ویݨ کر کے مومن چپ ہو ڳیا ہے۔ اپݨے آپ نوں آہدا ہے، اللہ، شالا او نہ ہووے۔ کر نہ ماتم، جیڑھا ماتمی ہے، ماتم تیرے مذہب وچ جائز ہے۔ آہدا ہے، او نہ ہووے حبیب شاہ جی، ترے ویݨ کر کے چپ ہویا۔ سید سجاد نوں بی بی آہدی ہے، سجاد، اینوں آکھ ویݨ کرے، میں ایہدی جنت دی ضامن۔ جنت دا نام آیا ہے، ہتھ ٻنھ کے آہدے جو جنت ݙیندی ہے، کوئی مدینے والی زینب ہے۔ زینب دا نام آیا ہے، سجاد آہدے نہ ڳل لا لے، ایہو زینب ہے۔ او جیڑھی شام وچوں ول آئی ہے کے تے نبھا کے ڳن ترے بھرڄائیاں۔ مرحبا، مرحبا۔ آؤ جی۔ آفتاب الذاکرین، مہتاب۔